هيلو دوستو اڄ جيڪو آ عامر سنڌي سان ڪلامن جو مقابلو آ عامر جيڪو آ اڄ وڏو هن کي ڏک آ اڄ بابا تون به جيڪو آ ڪلام ڳاء ۽ مان به ڳائيندس. ڪهڙو ڪلام ڳائون؟ جيڪو وڻئي ڳاء ڳاء بس. بابا سڀاڻي عيد لڳي پئي آ عيد جي حوالي سان ههڙو ڪلام توهان کي ٻڌرايون ٿا عيد آ گي او ميڏا يار ني آيا. او ميڏا يار ني آيا الائي ڪاٿي ويو الاء. رو نه چري رو نه چري بس اهو ڪلام اڙي ڪلام مان توکي ٿو ٻڌاريان اهڙو ڪلام ٿو توکي ٻڌايان جو چوندين واقعي ٺيڪ آ نه ٻڌايائين عشق لڳل آ توکي عشق لڳي عشق جي حساب سان توکي ٻڌايان ٿو محبوبن ۾ وفا ئي ناهي يار محبوبن کان ته هو چوندا آهن نه توکان ڀلو آهي نلڪو جاني ٿڌو پاڻي پياري ٿو. وري ته معنيٰ کل پو ڪرين معنيٰ. ٿڌو پاڻي پياري ٿو الله مونکي روز وينجاري ٿو. يار هي ميسيج آيو آ الائي. ٻڌ پنهنجي ڄام صاحب ۾ اهڙو ڪو نلڪو آهي ٿڌو جيڪو ٿڌو پاڻي ڏي. پٽي آهي ته لڳل هوندو. ڄام معشوق جي ان ڪلام کان پوء نلڪن پاڻي ڏيڻ ڇڏي ڏنو آ. جيڪا 20 رپئي واري ٻوڪي هئي نه اها سئو رپئي جو ٿي ويو آ.